صل على فاطمة. إياك نعبد وإياك نستعين. السلام مولى الموحدين. مولانا بك إلى الله وقدمناك. هر کس به قدر احتیاجش، به قدر عشقش دستاشو بیاره. قامو. بو گئجه کوفه‌نی ماتم توتوب غملی هوادی. هامی‌نین دیلده بالالاری، سنی گؤز اوسته ساخلارام، بابا، اؤزوم یار اولدو باغلارام. دؤرم. گؤروم هاردا ائله خانیم زینبین سسینه، یا الله، بابا، اوی، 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 بابا. آخ، او ننه‌سینه قره گئین زینبم، سینه داغلایان زینب، یارا باغلایان زینب. صاف جادی، دئییر بابا، فراقیوه بیزی دوچار گرک یانا. یتیم بالالاری، یتیم بالالاری قویوب. خزان سؤزون، خزان سؤزون دئمه بهاره. ایندی گؤروم اللری. جانین آچسین، بیر یولدا دئدیم. ساخلامیش خیمه‌ده مظلوم حسینه سینه داغلا. دئیرسن وای، سن یارالی دو عینیم وای، منیم مظلوم حسینیم وای، حسینیم وای. گؤز یاشına قوربان اولوم. دلبر، سلام کن. تمام. تا به سحر اشک جان بری. فکرت اگر به دامن خار بخند و دوام کن. از جانم رهبازلارینا، از جانماز آب کشان، جامه‌ات بگیر. از قدح آمد، ساقی که جای خود دارد، آنجا که نامی از قدح آمد، قیام کن. هر رکابت غلام کن. بو بیتینده گؤر نه قدر منیم موافقیم وار. فلان گوش و چشم کردی، خطایی ازش سر زده شب ببینی، صبح با اون چشم نگاش نکنی ها، فردا با اون چشم نگاش نکنی، شاید دلش شکسته. مگر ز کوام کن. بگو این سگ از کوی نگار بر او به محضر سلطان اولیا بیتی بخوان عریضهٔ حسن علی. اختیار مرا مستدام کن. ادعایی می‌رسه که مداح زحمت نمی‌کشه برای همراه شدن مستمع. الحمدلله زحمتیمیز بر وئریب. مشتاق عباس اعظم دای آماده. جناب پیر معرفت، پیر بصیر، مکتب عرفان و معرفت. ترین فاتح ترین، یعنی دل میدان. حارس ترین، گؤز یاشی جاری ائدن منه سجاده اوسته، گؤز یاشی جاری ائدن زمان، آه، وئرمیش دم کی ذوالفقاری طوفان ابوتراب، عشق ائله عیسی سوروشدو، عیسی سوروشدو، کیم غفلته ایمان او هر دم کی، به به سیزه، کسالتیم، یورغونلوغوم، مریضلیگیم چیخدی. هر دم کی، نار گلستان ابوتراب، روح‌الامین آلیب الینه بیر یاشیل قلم، یازدی ترابه آدی. حضرت بویوردو: «نه؟» باشلادیم او آب و گلی، بیر دفعه عرض ائله‌میشم مکتبده. ائشیتمه‌ینلر ده قوی ائشیتسین. باشلادیم گلی آیاقلاماغا، خشتی آیاقلاماغا. آیاقلایا، آیاقلایا دئدیم کی، صدا زد خدای تو، بی‌تفاوت ائیله‌سن و ابوترابی تا دم در همه باید بگن. همه بایدی، بایدیه. لامیدن هدف گفتاره گلدی، سسله‌دی قرآن. ابوتراب. جانم سیزه. اوخویوم سیزه. ایکی-اوچ بیت بوندان دا اوخویوم. فتح میادین ائله‌دی، نقد جان ایله وجودین سپر دین. چشمش بیفته به بازوهاش. فکر می‌کنم جلو دشمنای علی واستم، ناموس‌داری حالیمه. از ناموسم، از خاکم، از وطنم، از غیرتم، از حسینیتم، از اعتقاد. توپراغی رنگین ائله، چکسین محکه. علینه اولدو در خیبری تمرین ائله‌دی. الله اکبر. نداشته است. مولای ما نمونهٔ دیگر. باغیشلا، یا علی، کؤمک ائله. تا ریز چارچمان در نداشتی. ائله‌دیمی دئیه‌جه‌یم، آلاسان، اوندان حیدریم ووراسان. جنگ خیبرده کی چوخلار قاچیبار مهلکه‌دن. اولی حیدر! المثنی خلقته جاندیر. آخی گؤره‌سن، طرف اؤزو بتر آدامدیر. بتر اؤز خانواده‌نده اول دیانت گئتمه‌یه سؤزو. دئیرلر، قارداش، بئله اؤزگه‌نی فقط گلیب دانیماق. بعضی ماللار وار کی، اوستاد مؤذن یوخ ها، بو بیزیم جانیمیزدیر، شرفلی، غیرتلی کیشی. ایمانلی آدامدیر، من باشیم. عاصی تاپیلماز. علی خلقته جاندیر. اؤزو خیبر داغیدان، اوغلو یامان نامرددیر، ها؟ تاپیلماز. جانیم قوربان اوستاد سیفی‌یه. المثنی تاپیلماز. بو علی خلقته جاندیر. روح‌الامین قلم توپراغا یازدی آدیوه قوربان. عالم راهیمیز. من ایسته‌مه‌یم سیاسی صحبتلره پرداخت ائله‌یم بو عزیز گئجه‌ده. عالم بویو هر عصرده تاپیلسا معاویه‌ی رجیم، نهج‌البلاغه سایه‌سی. لاپ آرام دئیه‌جه‌یم، گؤروم نه جور احسن. عدالت نمازینی. نماز یومیه کی قیلیرسان، قبله‌ن هایانادیر؟ به سمت علی، علی. مولا، نییه ذکر ائله‌میرسن؟ عبادتدیر یا. شیعه عدالت نمازینی شک ائتمه، گؤز یومدو غربت ایله. آخی پادشاهیمیز. زینب بو گئجه اوتورا دئیه‌مز، غیرتیندن آغلایا. دئیه یارالی بابام، لای لای. حسن حسینی تک قویام من. عزیز امام حسیندیر. ابوالفضل کیشیلیکدن دئییر، شیعه‌نین غیرتی قبول ائله‌مز گلمه‌یه، عزادار اولمایا. گلن قدملریمیزه محمد قوربان اولوم. نوحه خانیم، علیرضا جان، توحید جان، داوود جان. وگرنه گردن کلفتی ایله من آروان لنگ اولام. هئچ یئره چیخانمازسان. اول گرک خانیمدان اجازه آلاسان، عنایت ائله‌یه‌ن. اوندان کئچنده اؤزون یاناسان. هامی روضه ایسته‌یه‌لر، من ده سنه روضه اولوم. ایلشدی بابانین کناریندا، بابا، ننه‌م اؤلنده. ها. بابا، اؤلمه‌میشم کی، ننه‌م یوخدور، زینب هله ساغدیر، اؤزوم باشیما دولانیرام، بابا. اوزون دولاندیردی شهره طرف، دئدی: «باشا یارا وار.» چوخ خروجلار ذهنیمه گلیر، اوره‌ییمه گلیر، مؤذن. گؤزل جان، آمما او ائله، او کی، حواله‌دی اونو اوخویور. بیردن خانیم او قدر آغلیر. اشقیایی. آی زهرا. چاشماغا یوخدور جوابی. زهرا دا یورولموشام. زهرا دا یورولموشام. بیلمه‌دیم بختیمی. یارالی زهرا، داریخمیشام، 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 یورولموشام. گؤروم یارالی زهرا، یورولموشام. بیر گؤرنمیرسن بابا. ائله کی بو جور دئدی، بیردن مولا گؤزونو آچدی. الین قویدو زینبین چیینینه: «قیزیم، او جور دانیشمایاسان.» فرقم نداشتی. بیر دفعه منیم باشیما بیر یارا دییب دؤزنمیرسن. داشتی. نه یامان قاباغا دوشدونوز. کربلایی‌سیز دا. 18 سنه وار ایدی ببینی، جمعی قانی. اینجا همه به گریهٔ تو گریه می‌کنند. آجوادیلار زینب، آغلاییب منی آغلادیلار. آتالارینیزدان مواظب اولون. دئمه‌ییم سیزه، بیر آز بالا. بیر زاد دئییر، دوکتورلر شولوغ ائله‌دی. بو جوردور دا. حواسین اولسون، حالین خبر آل، مطمئن اولا کی، بیردن گئدر. حضرت عباس کی قرار دئییر. کئچدی دهلیزده الی قویدو آللارا. آی بابا. حسن ائیله‌شین، باخ، گؤر طرفه، گؤر قیزیم آلی. و ابوالفضل آلی. و منیم غیرتلی بالام. دئدی: «بابا، سن بویوردون کی، زهرا بالالاری، بالالاری قویاسین.» او دا نه بیلیم سن، داداش. دئدی: «باجی، اؤزون گؤردون، بابام دئدی.» وای قوربان اولوم. چشم باجی، دئدی، بابام امر ائله‌یه‌جک. بابام امر ائله‌یه‌جک. چشم، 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 گلمه. یاشایاجاق، آغا، بیلر گئجه دئیه‌جک. من گؤرموشم. اصلاً اساس بودور، قاعده بودور. اوشاغی بؤیوگه تاپشیرارلار. کیچیک قارداشی بؤیوک قارداشا تاپشیرارلار. حسین. ابی عبدالله دا الین گتیردی، او ساری باش کسن اللری گتیردی قاباغا. امام حسینین الین قویدو ابوالفضلین الینه. هامی منتظر. بالا آدامسیز یا. حسینیمی ده قویمایاجاق. گؤزوم اوسته، منیم باشیم اوسته، منه افتخاردیر آغام. اوستوندن کئچدی. آه، چون باد علمدار حرم اللره. آسواد، اؤزون آغلایاسان. ال گئتدی علمدار حرم اللره دوشدو. توتدو اوزونو خیمه‌یه. سن بیر اولان. دئدی: «باجی، قوی اول دئییم نییه شادام، نییه سؤیونورم، نییه گولومسونورم.» اوجا، اوجا دئنن حسین. چی سن خودت می‌بری و خودت می‌دوزی. ایچدی ده، الله ائله‌مه‌سین کی، خوب، بیزده کی، الله ائله‌مه‌سین. ان‌شاءالله چوخ عؤمروموز اولسون، چوخ اوخشایاق هامیسینا. آمما امیر آقا بو مشقتدن یاتیر. یوخ، دَیر زندگیدن ال اوزموشم. اما مشیم اوخلاناندا من قوتاردیم، سو قوتاردیقجا من ده قوتاردیم. الان دا کی ال-آیاق چالیرام، جان وئرمک اللره دوشمه‌سین باشیم قارا. یا زینب خانیم، کؤمک ائله دئیه بیلیر. بو یئره دوشن پیکر. باخ، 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 باخ. باخ، باخ، باخ. اویان بو یئره احساسینی آلامایاجاق، الی دوزو، دیزی اوسته ائیلر. اویان، او یئره دوشن پیکر، اگر بونو آلا بیلسین، گؤروشورلر قاباق. بیزه بیری باشیمی آپاریر، بیری ده چکیر قولوما. بونلارا جنگیدن غنیمتدیر. بیزیم بؤلوشورلر قبایل ایچره منی. بابا نوحه‌نی آسان اوخو. ال قوللاری گؤتور یئردن. دئییم، دئییم، دئییم یا. بیر ده قانلی مشی آپار. شربتیرم. آقا مشی باز، قلب جهانی داغلادیم. آی، آی، آی. آغلادی عالم منه، من ده ربابا. قانلی مشی آپار، ور بابا منی حلال. کسیلن قوللاری بلی قارداش. شام عجیبه قوخموش ایدی، کشف راز ائله‌دی. هامی منه باخسین، منی گؤرجک همان اولور. 3 یاشیندا قیزین قیامتیدیر. دئییم آغلا، قهرمانیم، قدرینی سیندیردیلر. روضه‌می قوتاردیم. منیم گؤیلوم ایسته‌ییر هر کس ده اویناییر. نمنه؟ شامه کیمی کی ظرف عشقلری لبریز اولدو. تشریف آپارسینلار. اونلار ایکیسینه بو گئجه 5 دقیقه. منیم دیلده نواسی، زینبین اما سؤزو دونیانی یاندیرسان، حجابی دئییر باغلی باغلارا. ننه‌م یوخدور دئیه، ای وای، اؤزوم چاللام سنه. بابا، قارا گووه‌نین بالالاری قویوب گئتمه. خزان سؤزون دئمه بهاره. همه‌تون حفظ شدین دیگه، نه؟ اؤزوم چاللام. آی بابام لای‌لای، بابام لای‌لای. بابام لای‌لای، بابام الهی. آی، معزز، بویورون، بیر دنه لذت ابوالفضلدن. علیرضانین دا ابوالفضل، ابوالفضل. دردیمیزه از وئر بیزه بیر کرب و بلا. گلمیشم. قوربانین اولوم عباس. سن الله، مریضلر، مریضه‌لر یاددان چیخماسین ها. ای گؤروم نه قدر غیرتلی ابوالفضل عاشیقی وار. آخ دردی. آغام سسلر اودور، زهرا منه ده دئیه، قوربانین اولوم. ایندی عشقینن دردیم. دردیمین درمانی. دئمیشدیم، آخ، آخ، بیر بی‌نوا دئمیشدی، صدق ایله یار. آمما من هامیسینی جمع ائله‌ییب بو گئجه دئیه بیلمرم کی. هئچ چوخونو دا بیلمیرم. او کی عالم بالسر والخفیات‌دیر.